آپ شروع۔ اور انہیں بزرگیں دی نظر اور اتھوں دے رہݨ والے، میں پہلے عرض کیتے کہ او تل واس دا رہݨ والا سارے اتھوں دریائے سندھ دا واسی ہے جیڑھا، جی۔ او موہاݨہ قوم دا انسان ہے۔ جی۔ اور اساں سارے موہاݨے قوم دی مرہون منت رہݨ والے قوم ہوں، اتھاں جتنا وی ہوں۔ سفر اتھاں کر پہلے میں ݙسے کہ او سردار عاشق احمد بزدار آہدے ہن کہ دریا دے ہوندے ہن، دریا دے جیڑھے سفر تھیوے نا، او لوگ مقصد موہاݨے قوم دی مرہون منت ہوندے ہن۔ تے اڄ اساں مقامی سرداریں دے حوالے دی مرہون منت ہوں کہ او روڈیں تے ساکوں گھن آون، او ساکوں جیڑھی جاہ تے گھن آون۔ جی ہاں۔ اور اللہ ہر کہیں کوں عزت ݙیوے۔ اور موہاݨہ قوم کوں وی خاص طور تے گوپانگ ہوں، اساں بنی اسد ہوں، جی۔ یا قوم قبیلہ قریش جتنے وی اتھوں دے آوݨ والے ہجرت کرݨ والے لوگ ہن، منگول دی نوبت تک اتھاں دریائے سندھ واس تک ہے۔ اساں وی پٹھان ہوں سئیں، تہاݙے بھرا ہوں سئیں۔ میں ہر آوݨ والے کوں ہجرت کرݨ والا آکھے، لیکن موہاݨہ قوم دا رہݨ والا اتھوں دا واسی جیڑھا ہے، او اصل رہائشی ہے۔ نہ، نہ، مطلب میں آہدا پیاں کہ اساں کوں وی مطلب تساں سارے مہاجر ہو۔ ہاں، ہاں، بے شک۔ اساں ہجرت کیتی ہے۔ موہاݨہ اتھوں دا رہݨ والا مقصد ہے، جی۔ قوم دا، او رہائشی مستقل گودا او ہے اتھوں دا۔ جی ہاں، بے شک، بے شک۔ جی۔ چونکہ دریائے دے سفر اوہو ہی کریندا تے کرویندا سی۔ بے شک۔ اور ہر قوم دی نظر میں او لفظ کریندا پیاں، چند الفاظ، جی ہاں۔ کہیں نادان دے کہ جݙاں ٻیریں ٻیر توں جھور ہوون، آہا۔ کہ جݙاں ساوݨ پیر دھگیرے چا، آہا۔ تے جݙاں سرمی ہووے جوبن تے، سرمی دے نازک پھلاں تے، میرا یار اسور دے ویلے کوں، جݙاں شبنم کردی پئی ہووے۔ زبردست۔ تیکوں یاد کریجے ہوں ویلے، سردار ناصر خان۔ جی سر۔ تیکوں یاد کریجے ہوں ویلے۔ زبردست۔ جݙاں ٻیریں پک تے لال ہوون، کہ جݙاں ٻیریں پک تے لال ہوون، تے جݙاں ٻیریں چݨدے ٻال ہوون، جݙاں کاناں بھلݨ چئے ہوون، تے جݙاں تار وہیرے تئے ہوون، تیکوں یاد کریجے ہوں ویلے۔ واہ۔ سردار ناصر خان، کہ تیکوں یاد کریجے ہوں ویلے۔ واہ، زبردست۔ جݙاں کونجاں فجر کوں تلہڑ دی ترمدی ہوئی تریڑ تے ٻاہندے ہوئیں، او ایویں پولے پولے پیر رکھن کہ جیویں خواب اکھیں وچ ٹردا ہے۔ سبحان اللہ۔ سردار عبید خان، تیکوں یاد کریجے ہوں ویلے۔ زبردست۔ تیکوں یاد کریجے ہوں ویلے۔ مہربانی سئیں، مہربانی۔ ٻیا سئیں، ٻہوں ٻہوں شکریہ۔ بہت مہربانی آپ دی سئیں۔ تساں میسج we ݙتے وے، اساݙی مطلب کہ اساݙے سوشل میڈیا کنے توں نہیں سے کریندے کہ بھئی اپݨا گندا شعبہ ہے، بہت اچھا شعبہ ہے، انسان دی مقصد ہے، اوندے پہچان دا ہک ذریعہ ہے سوشل میڈیا۔ جی۔ مگر چند نادان دوست یا ایویں کجھ ایویں جیڑھے کمنٹس ݙیندے تے ولا اوندے وچ تلے بحث چھڑ ویندی ہے تے او ایویں ناجائز خواہ مخواہ مقصد ہے تضادات دا۔ جی، جی۔ او بنیاد بݨ ویندے۔ صحیح آہدے پئے ہو۔ صرف ہوں کنے دور رہݨ دی خاطر۔ ہر انسان اپݨی پہچان آپ ہوندے۔ بے شک، بے شک۔ کردار، الفاظ اور رویے، جی۔ اے انسان دی ہک میراث ہے۔ بے شک۔ کہ جیویں محسن نقوی آکھے کہ اساں کلام لکھدے نہیں سے، کلام تحریر تھی ویندی ہے، موجودہ کیفیت کوں ݙیہدے ہوئے جیلے ہک ٹاپک چا تے کردے ہیں کہیں کچہری وچ، ہک لفظ دا ادا کرݨ ہوندے، اتوں پچھے دین ہوندی ہے انسان۔ بے شک، بے شک، بے شک۔ او ہر انسان کوں اللہ پاک نہیں ݙیندا، مگر اخلاقیات دا دین جیڑھے میں سمجھدا اللہ پاک ہر انسان کوں ݙیندے۔ بے شک، بے شک۔ ساکوں اخلاقیات دے دین رہندے ہوئے، بے شک۔ ہر انسان ذی روح دی قدر کرݨی چاہیے۔ بے شک، سب کنے وݙا اللہ پاک کوں ایہو عمل پسند ہے سئیں۔ اور اللہ پاک کوں ہر ہوں انسان دا ساہ پیارا ہے، جیڑھا ہر چیز کنے مفلوج ہوندے ہوئے صرف ساہ ہی گھندا ہوئے نا، میری نظر کائنات دا سب توں وݙا قیمتی انسان۔ حقیقت ہے۔ ݙیکھو سئیں، اللہ پاک کیویں انسان دی سوچ چنڳی ہووے تے کیویں پیارے پیارے لوگیں نال اللہ پاک ملوا چھوڑیندے۔ تے ویورز، ایویں اساݙے نال ٹچ رہ ونڄو۔ چنڳی ڳالھیں، اساݙے وسیب the promotion, motivation, ہر شے تساں کنے ویسے۔ تے عاطف بھائی، اساݙے واسطے، ناصر خان واسطے، تمام دوستیں واسطے دعا دی درخواست ہے۔ تے اللہ پاک اساݙا ایہو سلسلہ شروع کرݨ ویلے، عاطف بھائی میکوں ٹافی وی ݙتی ہے، کھا گھناں میں۔ تے ایہو شروع کرݨ واسطے تہاݙی ٻہوں ضرورت ہے اساکوں۔ تے اللہ پاک اساکوں ایہو سلسلہ شروع کرݨ دی طاقت ݙے ونڄے کہ اساں ہیکوں قائم و دائم رکھوں، اے سلسلہ اساݙا وسیب واسطے چلدا رہ ونڄے۔ تے تہاݙا اساݙے نال جڑݨ ضروری ہے۔ اساݙے چینل کوں، اکاؤنٹس کوں شیئر کرو، کمنٹس کرو، کوئی غلطی کوتاہی ہے ہوندی کمنٹ سیکشن وچ اساݙی اصلاح کرو تے محبت ضرور ݙیو۔ تے اڄ دا ولاگ اساݙا عاطف بھائی دے ناں ہے۔ تے سردار ناصر خان گوپانگ صاحب دے ناں ہے۔ تے انہیں واسطے وی خصوصی دعائیں، میݙے واسطے وی کمی کوتاہی دی معذرت۔ پاکستان زندہ باد، اساݙے ادارے پائندہ باد، میݙا وسیب زندہ باد۔ میݙا وسیب، میݙا مٹھن کوٹ، میݙے میرے والا، میݙا راجن پور، میݙا سکانی والا، میݙا سارا وسیب اللہ پاک شاد و آباد رکھے۔ آمین ثم آمین۔ والسلام۔